دندارے کربلا کا آغاز کریں گے. شاہ صاحب نے جیسے فرمایا سید حسن شاہ صاحب نے کہ ہمیں فخر ہے کہ اس دھرتی نے ہمیشہ ہی نامور سناخانے اہل بیت عطا کیے. شاہ صاحب کی وجہ سے منڈی بہاء الدین کا نام اس دور میں بہت زیادہ مشہور ہوا ہے. مالک ان کو صحت و سلامت رکھے, بال بچوں کے ساتھ آباد رکھے, آپ کو بھی مولا تمام دینی دنیاوی آپ کی جو حاجات ہیں وہ پوری فرمائے, جادو ٹونا بغض حسد سے آپ کو پاک کرے. اپنی اپنی دعاؤں کی قبولیت کے لیے اور شاہ صاحب کی آمد کے لیے باواز بلند نعرہ تکبیر آغاز مجلس ہے, جو آپ خوبصورت دے تاکہ زیادہ ثواب ملے. نعرہ تکبیر, نعرہ رسالت, کل ایمان, نعرہ حیدری. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب العصر والزمان, حجت خدا امام زمان علیہ الصلوۃ والسلام, ساڈی نوکری حاضری اپنی بارگاہ منظور قبول فرما, آمین ثم آمین. سم ملی یا علی مدد, کھڑک نہیں آیا, یا مدد مدد اسم آدم ہے نام علی, نام علی, نام علی, نام علی. الحمدللہ, میں پھر عرض کرنا عشق کی نماز عاشق دے مجمع عشق نال شروع کر دیتی ہے. میرے بھائیوں نو صحت و سلامتی ہوئے, انہاں دے مرحومین دے درجات بلند ہوئے, خصوصاً باوے لال بادشاہ تو سجڑے آئے ہو عشق نماز وچ, اے ذکر پاک اللہ تواڈیاں میریاں انہاں دیاں نسلاں وچ منتقل ہوئے, کیونکہ قرآن پاک حدیث کے ساتھ آغاز ہو چکا ہے اس اصول دی نماز دا. دور تک سید آدھا میری آواز جا رہی, ستر ملکہ وچ میں حاضر ناظر ہاں, علی حاضر ناظر کیوں نہیں؟ سائنس تے عقل اس منزل تے پہنچ گئی, ستر ملکہ وچ میں بیٹھا ایتھے بہ کے, یہ مولوی کیویں پیا نے 40 جگہ تے علی روزہ افطار نہیں کر سکتا؟ جاگنا جناب, اس میں آدم ہے نام علی, نام علی, نام علی, نام علی, نام علی. ٹھڈ نہیں پڑی سارے نمازی بیٹھے ہو, میں جڑے جڑے نمازی ہو,
جڑی مسجد وچ پڑھدے ہیں وہ فروض دی ہے، جڑی امام کوٹ وچ پڑھدے ہیں اے اصول دی ہے۔ الحمدللہ پنج وقت دے نمازیاں پوری دنیا تے ساڈی آواز جاری، کیونکہ نماز اللہ آکھی ایمان والے نوں یا ایو لذینا آمنوا اقیموا الصلاۃ، ایمان والو نماز قائم کرو، اللہ پیدا نماز قائم کرو، تسی پڑھی اوندے پڑھ جڑے پڑھتے نوں دی بھج وندی ہے، بھج انہاں دی وندی ہے جڑے اوکھے ویلے رسول نوں چھوڑ کے بھج وندے، قائم کرو۔ اللہ فرما رہا ہے اے ایمان والو نماز قائم کرو، قائم ان کی ہوتی ہے جن کی بنیاد میں ایمان ہو، ایمان پہلا ہے، قائم بارہواں ہے۔ الحمدللہ جن کی امامت میں کوئی قائم ہو، امام دیا لتاں نہ لگن امتیاں دیا کے بن سی تھا جی آ جا جا پنج وقت نماز دیا، نماز تو بعد سجدہ شکر ادا کرنے ہیں۔ لگا صاحب بڑی مہربانی تسا ساڈے مہمان تشریف لائے، بڑی دور تو آئے، خوش آمدید، اگے آ جاؤ، مولا سنے پترا سے تو سلامتی ہوئے، دو چار منٹ شاہ جی میں ود پڑ جاواں تے پریشان نہیں ہونا، کیونکہ شماری والا پریشان کرن والا نہیں حیران کرن والا ہے، کیونکہ میں بانی بھی ہاں تے بانی ہو کے بھی میں پڑھنا ہے۔ طالب حسین ہے مجلس میں آتے ہی طالب ہیں، طالب آتے ہیں، طالب وہ ہوتے ہیں جن کا مطلوب حسین ہو، نعرہ حیدری۔ بارگاہ توحید جناب مومنین دی نظریات دی ترجمانی کر رہا ہوں، او میرا سمیع و بصیر اللہ، او میرا رحمان و رحیم اللہ، او میرا علیم و خبیر اللہ، میرے اللہ تیرا شکریہ، او تیرا لکھ لکھ شکریہ، او تو بڑا کریم ہے، تو کریم اس واسطے ہاں تیرا اپنا نام بھی علی آئی، ساڈے پیر دا نام بھی علی رکھی آئی، ایک مومن ایک دن وچ دو واری علی علی کرے دوویں علی راضی، اللہ اس واسطے راضی جو میرے ولی دا نام لے رہا ہے، علی اس واسطے راضی جو میرے خدا دا نام لے رہا ہے۔ حیدری اجے ٹائم تنا تہاڈا اللہ اکبر، بابا بھائی مظفر شاہ بھی ایک ہی ہے، جی اجے اجے ہاتھ تھلے نہیں رہنا چاہیے، اجے نہیں، یا رسول اللہ، جی جی جا جا صدقے صدقے حیدری، بابا ہی مظفر شاہ جی زندگیوں نے ہوں تو سارا انج مرایا، میں گل نہیں بھول گئی، چلو یاد کر، میں بسم اللہ کرا قربان جاواں، علی علی میں آنا یا علی، میں ہر مجلس سے جانا یا علی مدد، چلو تینوں غدیر والا نہیں پچتا تے اللہ دا نام بھی تے علی ہے، اس علی العظیم دے بہانے علی علی کر لے، اس میں آزم ہے نام علی، نام علی، نام علی، نام علی، نام علی، نام علی، او سیانیا سانو آد ہے علی کولو مدد نہ منگ، اللہ دی مدد واسطے بچ علی کیوں پایا جے، میں آخیا کی پیا پینا ہے، اس کے چاہ میں کہ بچوں پیالی کٹ دے، میں کو چاہ پینی ہے یا پیالی، اس کو پینی تھی چاہے میں کہ بچوں پیالی کٹ دے، اس کے پیالی نہ ہوئے چاہ نہیں لبدی، میں کہ علی نہ ہوئے تو خدا نہیں لبدا، اس میں آدم ہے نام علی، نام علی، سر چاہ بچیا موبائل آڑیا، اس میں آدم ہے، اس میں آزم ہے نام علی، اے منکر نصرت سن، علی کو مدد نہیں منگنی، نہ مانگ مانگ یہودیاں کو مدد، اے اللہ نے سزا دیتی ہے جڑا علی کو نہ مدد منگے، اللہ دا من یہودیاں کو مانگ، کیونکہ اللہ دی مدد دا نام علی ہے، اگر دلیل نہ پیش کرے تو شماری اللہ ذاکر، علی وہ طاقت ہے، علی وہ اللہ کی مدد ہے، جس کو اللہ کل شین قدیرہ نے اپنے بشیرن نذیرہ کے لیے سلطان النصیرہ بنا کے بھیجا، جا جا جا، اس میں آزم ہے
نام علی جذباتی نہ ہو شماری والے ہولی ہولی پڑھ اسم آدم ہے اسم آدم ہے نام علی اے منکر نصرت سن سخی شبیر کا دیوانہ بتا دیتا ہے یا علی کہنے سے حل ہوتی ہے مشکل لیکن یا علی کہنے کی توفیق خدا دیتا اما بعد فقط قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید والفرقان الحمید واصدق القائلین و قوله الحق بسم اللہ الرحمن الرحیم یعرفون نعمت اللہ ثم ینکرونها و اکثرهم الکافرون نعرہ حیدر اچھا میں دسو میں ذاکر نہیں تنا ذاکر قرآن نہیں ہوتا میں پڑھی قرآن دی آیت اج دی اس مجلس پاک دا آغاز ہی قرآن تو ہے تو میری اپنی بھی حضرت آئی کہ میں اس عشق کی نماز دا آغاز کروں میرا پیغام ہے چونکہ میں سپیشلی اس مجلس ایک میسج جڑا ہے لوگوں تک کنوے کرنا کیونکہ ہمارا عقیدہ ہمارے کلمے میں ہے ذرا پڑھ کر شماری والا کلمہ ان سارے دی نمائندگی کر بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ دی قسم علی و ولی اللہ ہن وقت ایسا آ گیا ہے بھی امام حسین بادشاہ دے ذاکر کلمہ پڑھن تاکہ انہاں نام نہاد مولوی نو یقین ہو جائے کہ اسی علی نو اللہ نہیں مندے اللہ دا ولی مندے بلکہ میں انہاں نو مینوں کلمے مسلماناں نال سانجے کلمے دی قسم علی اللہ نہیں اللہ دا لیکن علی ان ولی اللہ دا معنی کی ہے اے تے بابا میں گل کر سکاں شیر قصیدے دا میں ایک پڑھاں گا کیونکہ میری گفتگو جڑی ہے وہ نظریاتی ہوندی ہے میں اپنے عقائد یعنی نظریات مسلمات با استدلال قرآنی آیات اے دا بھی ذاکرہ نو ترجمہ کر کے دسنا پوے گا میں کی پیا پڑھ ٹھیک ہے جناب علیون لو ایک بندہ بھی میں دس دے وی علیون ولی اللہ دا مانا کی میں دس دینا علی اللہ کے بھائی جی علی اللہ کے علی تو اللہ کے ولی ہے پھر تمہارا ولی کا ولی آج تک کہ کسے راز نہیں کھولیا مالکہ نے منو اے توفیق عطا کیتی ہے کہ میں علی ان ولی اللہ دا منع کر کے پھر نتیجہ دیواں علی اللہ کے یہ ہے ولایت مطلقہ ایک ہے ولایت جزوی میرے پاس دیکھنا آنے والے اندر آن گے جدو بچی دا نکاح ہوئے تے بچی نے ترے واری ہاں کیتی مولوی صاحب نے بھی عربی والا منہ بنا لیا مولوی جی نکاح پڑھاؤ انہاں کہ جی اے دا ولی کون ہے جی یہ ابا ولی ہے ہوں نکاح بچی دا ہے اختیار ابے کول ہے کائنات اللہ دی اختیار علی کول ہے ہوں پتہ لگا علی ان ولی اللہ دا معنی کی ہے نعرہ حیدری دوسری بات خواجہ صاحب بھائی رپیٹ کرنا ایک انسان دوسرے انسان نو کافر آکھے تے کافر آکھن والا مشرک ہے دیکھو دلیل ہونی چاہیے انجے تو پٹی انہیں بھی شیعہ کافر نو شیعہ کافر نو تیرے اندر وہ جے کفر مکدہ ہی نہیں پیا اسی کدی کسے نو کافر آکھے کیونکہ ساڑے پیچھے کلے ایمان ہے ساڑے کلے ایمان دی دولت ہے اسی کسے نو نہیں کافر آکھے البتہ قرآن چو کافر لب جان جائے میں جڑی بات کی تھی خدا واسطے سمجھو اور اسنو یاد کر لو ایک انسان لگا سا دوسرے انسان کو اگر یہ کہے نا کہ فلاں بندہ کافر ہے تو کافر کہنے والا مشرک اس لیے ہے کہ کسی کو کافر کہنے کا اختیار یا خدا کو ہے یا محمد مصطفیٰ کا جو اللہ کے اختیار میں شریک ہو وہی تو مشرک ہوتا ہے نا اگر تنو شوق ہے وہ میرے مسلمان ویرا بھی کافر کون ہے تے آ میں قرآن دی آیت پڑھی سورہ نال دی ترجمہ میں کرنا صرف تشریح میں نہیں کرنی تو سمجھنا چاہیے بابا کافر بھی دو قسم دے ایک ہے مولا دی نظر وچ کافر
ایک ملہ دی نظر وچ کافر ہے، ملہ دی نظر وچ کافر جڑا پچھلے پار مومن بھی ہو سکدا ہے، یہ تھالی چوڑاں دی مولوی دے گھر بھیج دے بھی تے تانوں سمجھ نہیں میں آئی، او ہلکا پھلکا کافر انہوں کدی مولوی کافر کہے گا، کدی کچھ کہے گا، کدی وہ آکھے بس تیرے جیہا تے ہی کوئی نہیں، روپیے 500 تے او دا دین چینج کر چھڑیے، تو جڑا اللہ دی نظر وچ ریاض حسین کافر ہے او دے جڑا تانوں چوٹی دا کافر ہے ہی کوئی نہیں، اس واسطے میں شاہ جی پتا کرنا بھی وہ کافر کون ہے اللہ دی نظر وچ، سورہ نال دی قبلہ میں 82 نمبر ایت پڑھی، میرے گڈی وچ قران پاک دیاں دو تفسیراں پئیاں، میں صبح میرے نال نواں بچہ ہے مولوی ہے چنگا بھلا، دعا دا شاہ جی مینوں اپنا شاگرد دے دے، مولوی بھی شاگرد ہون، ہن ذکر ایں تے نہیں ہوندا، ویکھ کچھ بولو یار کی ہو گیا، لو جی سورہ نال دی قبلہ آیت ہے، اللہ فرما رہے یار فونا نعمت اللہ ہے، وہ اللہ کی نعمت کو جانتے ہیں، تمہیں پتہ لگ جائے گا جاننے والے کون نے، میں تے گل کرنی ہے ائی تو پردہ بڑا بھائی روکو، یعرفونا نعمت اللہ ہے وہ اللہ کی نعمت کو جانتے ہیں، ثم پھر ینکرونہا پھر اس اللہ کی نعمت کا انکار کرتے ہیں، واکثرہم الکافرون ان میں اکثر کافر ہیں، پھر سنو یعرفونا نعمت اللہ ثم ینکرونہا واکثرہم الکافرون، اللہ فرما رہے بھائی جی وہ اللہ کی نعمت کو جانتے ہیں پھر اس کا انکار کرتے ہیں ان میں اکثر کافر ہیں، یہ دا مطلب ہے اللہ دی نظر وچ کافر ہوئے جیڑا اللہ دی نعمت دا منکر ہے، جیڑا اللہ دی نعمت دا، مولوی آکھے جی نعمت امرود ہے، امرود تے کانے بھی ہوندے، کدی کانے بھی اللہ دی نعمت ہوئی ہے، او کانا بکرا قربانی تے نہیں لگدا، کانا امیر المومنین بھی کدی ہوئے پیرا نارا مار نارا ہے، آغاز مجلس سے یار منہ تھوڑا جا قصیدے والا بناو جی میں تنے شعر سناواں، یعنی ہن پھر سنو دور تک آواز جا رہی، میں اس واسطے بار بار رپیٹ کر رہا ہوں، اللہ دی نظر وچ کافر کون ہے جیڑا اللہ دی نعمت دا منکر ہے، ٹھیک ہے جناب، اللہ کی نعمت کا منکر اللہ کی نظر میں کیا ہے، او بولو غوث پاک دا واسطہ جی، غوث پاک بھی نجف والا ہے، بغداد والا نہیں، یہ ترجمہ پوچھے جی غوث الاعظم ہوتا کون ہے جو نبیوں کی مدد کرے، جیڑا تھاڑی تو رست رس جائے غوث الاعظم نہیں ہوتا، نعرہ ہے کافر کون ہے اللہ دی نظر جیڑا اللہ دی نعمت دا منکر ہے، تے آؤ کو سارے مسلمان تے جیڑے شیعہ ہو، جیڑے شیعہ ہو، کئی تے ہوندے اپنے آپ شیعہ، تے کئی شیعہ ہو ہوندے جس نو علی بھی قبول کر لے واقعی یہ میرا شیعہ ہے، میں مندا میرے تے بحث نہیں کردا، جیڑا علی تے بحث کرے لنگا صاحب وہ شیعہ، اور کوئی بڑا ہو سکتا ہے، ہن بھائی لطیف زوار آ گئے ہیں، میں سی چاہتے ہی لطیف زوار نے پتا یہ کرنا ہے بھی اللہ دی نعمت حال ہوئے، اللہ دی نعمت دا منکر کون ہے کافر، یا پتا کری وہ نعمت کون ہے، علی مرتضی ہے، علی مرتضی کدی دی بھی ٹیک لینی ہے تو مولا علی دی بھی ٹیک لینی ہے، نعرہ حیدری، سارے بھائی ساڈے مہمان خوش آمدید، یعرفونا نعمت اللہ ثم ینکرونہا وہ اللہ کی نعمت کو جانتے ہیں پھر اس کا انکار کرتے ہیں وہی تو کافر ہیں، آیت پڑھیے میں ایک نعمت دی کے متعلق، اور دوسری آیت پڑھا سورہ تکاثر دی، اللہ فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم، ثم لا تسألن یوم اذ عن النعیم، اللہ فرما رہے ہیں پھر میں تم سے قیامت والے دن سوال کروں گا نعمت کے بارے میں، حضرت جابر ابن عبداللہ انصاری نے میرے پنجویں امام کو پوچھے اللہ دی نعمت ہے کون، امام فرمایا ہے علی مرتضی، بولنا یا فرینڈ تو نہیں بنا، نارا حیدری، دو آیت سید شیخ صاحب، دو آیت بہت مہربانی توجہ خواجہ صاحب، تیسری آیت
الرحمن الرحیم وذکروا نعمت اللہ علیکم میثاقہ الذی وثقکم به سورہ مائدہ چلا فرما رہے اور میری نعمت کا ذکر کرو جو میں اللہ نے تم کو عطا کی ہے۔ یہ گل بھی حضرت جابر ابن عبداللہ انصاری نے میرے پنجویں امام کو پوچھا جس نعمت دے ذکر دا حکم خدا دے رہا ہے وہ نعمت ہے کون؟ امام فرمایا ہے علی مرتضی۔ چوتھی آئے خواجہ صاحب زندگی ہوگی تشریف رکھو بہ جاؤ بہت مہربانی خوش رہو سلامت رہو کسی میرے نہ دیکھو پولیس پئی نہیں پولیس آئی ہے مانی بھی پولیس والے فرمایا ہے میں بخاری سیدت جلالی ہے جلال چا جاندا خدا رسول دی قسم او طالب میرے مرشد علی علیہ السلام دے ذکر وچ میرے مولا علی دے فضائل سن کے دو قسم دے لوگ بول ہی نہیں سکتے ایک منافق نہیں بولتا ایک وہ بھی نہیں بولتا جس نو گھروں زنانی مارے ہے علی مرتضی شماری لیا قرآن دیا ایڈا سونا آغاز سارا دن سونی مدرسہ امام فرمایا ہے علی مرتضی۔ میں تھوں ولایت علی دی چاہ پیوا رہا ہوں پھر سورہ مائدہ اگلی آیت بابا سن اج میں آیت پڑھن دے کیا نتیجہ خیر گفتگو چھویں آیت سورہ مائدہ اللہ فرما رہے جس نے ایمان کا انکار کیا میں اللہ اس کے تمام اعمال حفظ کر دوں گا۔ میرے چوتھے امام کو پوچھا گیا یہ ایمان کا وجود ہے کون؟ امام فرمایا ہے علی مرتضی۔ ریکارڈ پہ آدی کوئی طبیب حکیم معالج ڈاکٹر بیٹھا ہے وہ پوچھ لے طالب حسین شماری والا گل کر کے گل کہڑی ہے؟ گردے خراب ہون پانی نہیں پچتا میدا خراب ہوے ٹکر نہیں پچتا خون خراب ہوے علی نہیں پچتا۔ کیوں جی حیدری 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 حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم
انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ میرے چوتھے امام کو پوچھا گیا کائنات وچ ذات کیڑی ہستی کیڑی جس کی نماز بھی جاری ہے، زکات بھی جاری ہے، قرآن بھی جاری ہے، اجے نہیں کل سفر دی کی تاریخ ہے یارا؟ کل شمشاد آباد کی مجلس ہے تے مڑیالے شریف بھی، شریف وہ ہی ہوندے جڑے اشرف نوں منن، ویسے شریف لاہور لبدے نے نام نہاد شریف نو، حقیقت میں شریف وہ ہوتا ہے جو علی کو مانے، چونکہ علی اشرف ہے، اشرف کو ہستی ہے جو شریف بنا دیتا ہے، تے اشرف کون ہے؟ علی مرتضیٰ۔ کل یار میں 2 بجے پڑھنا ہے، اتو 12 بجے پڑھنا ہے، اوتھے بھی آیا جے لنگر پکایا جے، یہ نہیں پکڑا دیا کہ کھایا جے، یہ لنگر کس ہستی دا ہے؟ او ہستی کون ہے؟ علی مرتضیٰ۔ بابا ساجد شاہ، واہ بھائی واہ، نعرہ حیدری، بیٹھو بھائی جان۔ اٹھویں آیت میں بابا پڑھنے لگا، اٹھویں قرآن دی آیت ذرا سننا ہے، بسم اللہ الرحمن الرحیم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت مسلم دینا۔ میرے چھویں امام کو پوچھا گیا کائنات جو ذات کیڑی جس کی ولایت دا اعلان پاک نبی نے کیتا تے دین ہی مکمل ہو گیا، امام فرمایا واہ بھائی واہ، واہ بھائی واہ، نعرہ حیدری، مسلمانہ نے آیت الکرسی جڑی ہے، وہ آیت الکرسی بنا چھڑی، آیات الکرسی چھوڑ گئے، آیات الکرسی، آیات الکرسی جڑی ہے ہم فیا خالدون تک، لیکن مسلمانہ نے کتھو تک چھوڑ دیتی، واہو والعلی ال کیڑا ساجد یا لطف ہے، اے دو بھی اللہ دینا، واہو والعلی ال، اللہ کو بھی عظیم ہونے سے پہلے علی ہونا پڑتا ہے، علی ہے ہی علمت کی علا۔ ایک دن در سوگا ساڑے مگر ڈنڈا لے کے لگے ہو، ساڑے مولا علی نے زندگی 63 سال زندگی میرے مولا دے، ایک باری بھی نہیں آکھا کہ میں اللہ ہوں، حالانکہ اللہ کئی باری آکھا میں علی ہوں، ہاں ہے علی مرتضیٰ۔ ایتر کرسی اگے توڑا قصیدہ ہے مومنہ دا ماتمی دا، لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی فمن یکن بطاغوت و یومن باللہ فقد استمسک بالعروۃ الوثقا لا انفصام لها واللہ سمیع علیم، اللہ ولی الذین آمنوا یخرجهم الظلمات الی النور والذین کفروا اور یام الطاغوت یخرجون من النور الی الظلمات اولئک اصحاب النار فیا خالدون۔ ہے علی مرتضیٰ، منڈی میں پیٹے کوٹے نہیں چلیں گے، منڈی میں پیٹے کوٹے، جو پیٹے آئیں ان کو کٹ کٹ کر کے باہر کر دو، کیونکہ ساڈا پیرے ہے علی مرتضیٰ۔ چھوڑ دو رسول دے پتراں دا ایڈا سونا ذکر، کھڑکار آگے نہ چڑھو، فنکار آگے نہ چڑھو، عشق کی نماز، عشق نال اتنا جو خرچ کیتا ہے وہ منجانی نہیں۔ مثلا میں سید ہوں، بابا ساجد تھیا، اگر ایک بندہ بھی میرے نال نہ بولے تے بندے ایک کھڑے کے مجلس نہیں لگی، میں کسے کھوکھر تے نہیں نہ کرنا، یہ مجلس تے نہ لگن والے بندہ کھوکھر نہیں بھوندا تے سید ہی ہوندا ہے، تے میں سید کیوں ہاں؟ میری سیادت دی وجہ کون ہے؟ علی مرتضیٰ ہے، علی مرتضیٰ ہے، علی مرتضیٰ۔
قصیدہ میں یکبر بال ایمان میں یکبر بالطاغوت ویومن باللہ فقد استمسك بالعروۃ الوثقا. اللہ فرمانے لگا صاحب مومن وہ ہے جو طاغوت کا انکار کرے شیطان کا انکار کرے ویومن باللہ پھر اللہ پر ایمان لائے میرے اللہ مومن بن گیا. فرمایا نہیں فقد استمسك بالعروۃ الوثقا مومن وہ ہے جو عروۃ الوثقا کا دامن پکڑ لے. پاک نبی مسجد نبی کے آیات پڑھ رہے ہیں ایک بابا کھڑا ہو گیا یا رسول اللہ یہ عروۃ الوثقا ہے کون؟ پاک نبی فرمایا ہے علی خدا کی عطا ہے علی مرتضی لگا صاحب میں ترے ایت پڑھی ہیں میں نو ایت ترے ایت میں نعمت پڑھی ہیں میں ترجمہ کیتا ہے بے قصیدہ میں بڑا پڑھیا ہے پچھلے دو مہینے ایتھے میں ضروری سمجھیا یہ قصیدہ میں معصومہ قوم دی نگری چ لکھی ہے اے رضا بہن رضا دی بہن دی عطا ہے کیا ہے علی مرتضی ہوں بھی نہ بولو تو اپنا مقدر شاہ جی ایڈا سونا نگا سب حاجا صاحب بھائی جان نعمت خدا کیا ہے یہ دیر میں پوری مجلس پا رہا ہوں سبحان اللہ کیونکہ ہے علی مرتضی ہے علی مرتضی کیوں بابی رنڈے والے ہو ہے علی مرتضی ہے علی مرتضی ہے علی مرتضی شیر شاہ ہے علی مرتضی جو محمد کے خوابوں کی تعبیر ہے کی تقدیر ہے ایتھے نام نہاد توحید پرستاں نوں وٹ لگ گیا شماری علم مشرک ہو گیا ہے وہ جناب میں کی کیتا ہے ایک کی لکھی ہے جس کے ہاتھوں میں خالق کی تقدیر ہے توڑی میں نظریاتی ترجمہ نہیں کرے میں جواب بھی خود دے مگا کی ہو گیا جی شرک ہو گیا جس کے ہاتھوں میں خالق کی تقدیر ہے اللہ دی تقدیر دی علی دی ہتھے میں کم مرے تقدیر بھی اللہ دی تے ہاتھ بھی اللہ دا ہے ہاں ہے علی مرتضی نوکر اللہ دی قدرت نو ہاتھ پا لیں دے ایک چڑھن نہیں دیتا ایک لان نہیں دیتا تو بیٹھو دے تے کرنا جیڑا ہے علی مرتضی بولے اور راد جلی ہے خدا کا ولی اور
اسے علی دیاں دھیاں رودیاں نانکے شہر چ ٹریاں نانکے شہر چ جڑے ویلے علی دیاں دھیاں ٹریاں اس ویلے تے مدینے دے مرد بھی کوئی نہ ہن جڑ نانا مصطفیٰ پیو علی اس نانکے شہر نال توڑی سین دے کتنے رشتے نانکا شہر داد کا شہر تے ساورا شہر تے دھی علی دی چپ کر کے ڈر بابا خدا دی قسم او بین پڑا جدا نانکی حویلی وچ میرا مولا حسین روندے ہوئے دھی نو چھوڑ کے ڈر کدی نہ روندا ویکھ والی بھین نے بھران اٹھا میری آلی حسین نانے دی دری تے آ گئی روکیا دیا نانا قبر تو بہرا مجاور روندا پیا ٹر دئی آواز یا نانا وسی مدینہ دھیاں ٹریاں ویندیاں نی روکیا دیا نانا تیرے صحابہ دیاں دیاں ستیاں پیاں تیری دھی دیاں دھیاں چپ قربان میرا دل چاہتا ہے دو بند پڑا سن کے حکم امام دا یارو لوکھی پرانا جہاں بند یاد آ گیا ابتدا ہے ہائے کر لبے آئے آسو بس نہیں ہائے ضرور کرے تھوڑے منہ چ نکلی ہوئی ہائے وہ بہن سن لو جس نو پھراوا دیا لاشاں تے کسے ہائے نہیں کیتا جڑی سکدی ہوئی شام نو ٹر گئی سن کے حکم امام دا یارو بیبیاں پر کے پاون لگیاں چھوٹیاں چھوٹیاں بالا کو ماوا چا ہائے سونی مجلس سونی ابتدا چھوٹیاں چھوٹیاں بالا کو ماوا چا 18 دن دس درد ماں ٹر پئی نوار لطیف چھوٹیاں چھوٹیاں بالا کو ماوا چا قربان قربان وہ کرنا ارش خدا دا حل حل ونے جدا باہر آمن ارش خدا دا حل حل ونے جدا باہر ایک بند ہور پڑی عرش خدا دا حل حل ونے جدا باہر جیڑی تریجے قدم تے تھک پئی آئی تے رو کیا دی اپا سمے تھک جیڑی پیو دے ویڑے وی ترے قدم چا کے تھک پئی مولا علی دی حویلی سننا بھائی ایک بند ہور پڑا اجڑی حویلی وچ 70 مستوراں دے حلقے چ علی دی نا ٹرن والی دھی ٹریے ماں دے برکے دی وارث سائیں ٹریے یا مامل دے قریب پیو دی پگ دے وارث نے ویکھ لیا ہویا کیا اے کھن ٹیک حسین کچاوے دی کھڑا دیکھے بین کواں دا روکیا دن گل قتل منڈے تے مکوے دی تنہا قدم نہ باہر وہ گل قتل منڈے تے مکوے دی تنہا قدم نہ سن سو شبیر دوے رو کے فرمینے تو آلیا ہے اوکو شام آدن تیکو ٹرن دادا او تو تا پیو دے سامنے کدی نہیں ٹری او شام بدماشا دی نگری اللہ نتو لے راکھو میں وسیع آلیا بھائی توڑی مہربانی پاکہ دے ذکر چاہے نہیں مالک توڑے ہنجو قبول فرماوے میرے عزیزان دائے پر خلوص اتمام پاک عبادت شمار یہ ذکر پاک اللہ انہاں دیاں تہاڈیاں میریاں نسل
توقیر بھائی دی مظفر شاہ زندگیوں نے جتنے بھی پورے پنجاب وچ مومنین ذکر پاک وچ عشق دی نماز وچ شریک ہونا ہے اسی سارے دا شکریہ ادا کرنے ہیں مالک تواڈے عزت پر سلام رکھے انشاءاللہ تقریباً مغربین تک یہ سلسلہ نماز عشق جاری رہے گا آرام و سکون دے نال ہر چیز مہیا پاک دے نام دا صدقہ تے سب مومنین نو یا علی مدد جی میں آغاز کر رہا انشاءاللہ آئندہ سال بھی آغاز میرے تو مالکہ دے نام دا سب نو یا خوش ہوئی محمد والے بیت محمد صلوات بڑے خوبصورت انداز میں پیر سید سجاد شاہ صاحب نے جلسہ علمدار کربلا کا آغاز کیا مالک شاہ صاحب کو صحت و سلامت رکھے آپ ہے باپ کی بھی مولا دینی دنیاوی حاجات پوری فرمائے جو جو حسرت جو جو خواہشات لے کے وارث زمانہ کے اس دربار میں آپ تشریف لائے ہیں مالک آپ کی تمام دینی دنیاوی حاجات پوری فرمائے جلسہ علمدار کربلا انشاءاللہ اپنے شان و شوکت سے آپ کے تعاون سے آپ احباب آتے ہیں تو یہ فرش ازا اور زیادہ خوبصورت لگتا ہے مالک آپ کی توفیقات میں اضافہ فرمائے بانیان کی توفیقات میں اضافہ فرمائے یہ سلسلہ انشاءاللہ تعالی ٹھیک 7:30 بجے تک جاری رہے گا 7:30 بجے تابوت شہزادہ ہم شکل پیغمبر شہزادہ علی اکبر بادشاہ برآمد ہوگا اب آپ کے سامنے بہت ہی خوبصورت انداز میں پورے ملک میں بڑے کم عرصے میں ذکر محمد و آل بیت محمد بیان فرما رہے ہیں سید شوال حیدر نقوی آف گجرانوالا اپنے مخصوص انداز میں ذکر محمد و آل بیت محمد بیان فرمائیں گے شاہ صاحب کی آمد کے لیے اور اپنے اپنی حاجات مناجات خواہشات کی قبولیت کے لیے باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت قل ایمان نعرہ حیدری محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وجل فرجا قائم آل محمد صلوات سارے پڑھو بلند آواز نعرہ تکبیر تھوڑا جا زور لو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جند علی امام دو حد بلند کر کے حیدری حسینیت یزیدیت پاک سیداد دشمن تلانت انفز ملون تلانت حرمل ملون تلانت ابن ملجم ملون تلانت بر محمد وآل محمد بلند صلوات تلاوت فرماؤ اللہم صلی اللہ ابتدائے مجلے سے مولا فرمیندن اس بندے درز کے چکدی کمی نہیں آن دی جڑا سڑی ذات کے کھلے دل نہ ضرور پڑھ دے بلند صلوات پڑھو اللہم اٹھویں امام فرمیندن ساڑھے تے درود پڑھو تاکہ تہاڈے گناہ معاف ہو جاویں بلند صلوات صلی اللہ ایک صلوات ایسی پڑھو بادشاہ رضا حرم یاد آ جاوے اللہم صلی اللہ دعا ہے مالک ساڑی اس کلیل جی عبادت کو اپنی بارگاہ قبول فرماوے مجلس حسین چلا کوئی بیمار ہے تو شفا عطا فرما کوئی بھی اولاد ہے تو اللہ حیاتی اللہ وارث عطا فرما بانیان مجلس دے اللہ عزت رزق وچ مزید اضافہ فرما بابا توقیر شاہ جی بابا سنات شاہ جی دیگر جتنے بھائی اس کاروان دا حسین جس جس جو جو ڈیوٹی کیتی ہے مالک ساریاں دی نوکری اپنی بارگاہ وچ قبول فرماوے
دور قریب تو جتوں جتوں تر رہے ہو سیدہ اس تو وڈی دعا میں دے نہیں سکدا اللہ جتنے آئیں کسے مومن دیا کتنی دیر تک بند نہ ہوئے جب تک 14 دا زوار نہ بن جا لکھاں تے کروڑاں دعاواں دی اکو دعا اللہ سڑے حقیقی وارث امام زمن دے ظہور تاجی اللہ فرما صلوات ایسی پڑھو تمام دعاواں قبول ہو جاویں صلی اللہ بندے کافی ہو صلوات دی کیسی پڑھو روحانیت ود جاوے مجلس دی مل کے صلوات اللہم صلی اللہ اجازت ہے سارے اندھی گفتگو دا آغاز کر دے میں بالکل میزبان دی حیثیت وچ حاضر ہاں تو مالک بھائیاں دی محنت قبول فرماوے دو چار جملے فضیلت ولایت علی دے جناب دی بارگاہ ہے ہر اس بندے دی جتی نو بھی سلام ہے جندے ضمیر دے مالک دا نام علی بسم اللہ بابا جی تھوڑا جا ماحول ہاتھ کھول دیو مہربانی کرو جڑے بدی بیٹھے ہو مولا دے ایک فرمان تو میں مجلس دی ابتدا کرن لگا زبان و حلے جڑی روٹی حسین دے در تو منگ کے کھان دیئے مولا علی فرمیندے اس وقت تک کو بندہ مار نہیں سکدا جب تک میں علی ہوں دے سامنے نہ آ جاؤں جڑیاں ذکر زبانہ بولندو یہ نکدی کسی دیا محتاج نہ ہوں میں دعا کر کے جا رہے ہیں قاسم لنگا جی میں فرمان مولا دا پورا پڑھا تاکہ ہر چہرے تے رونق آوے مولا فرمیندے اس وقت تک کو بندہ مار نہیں سکدا جب تک میں علی اوندے سامنے نہ آ جاواں وت مولا فرمیندے نے وکھری گل اے کوئی مینوں ویکھن واسطے مردا ہے کوئی مینوں ویکھ کے مر ویندا ہے جڑا حد بلند ہو گیا ہے مولا دی ذری نال مس ہوے بھائی میں دعا کر کے جا رہا ہوں بسم اللہ فرمایا کوئی مینوں ویکھن واسطے مردا ہے تو کوئی میں ویکھ کے مروا توجہ ہے صاحب میں ایک جملہ آکھاں جندے صدقے چ کائنات خلق کوئی اس نو محمد آ دے انہیں گل جندے صدقے اللہ پوری کائنات بنائیے اس نو محمد آ دے جس تے زلیخا عاشق ہووے اس نو یوسف آ دے جندے تے اللہ عاشق ہووے اس نو محمد آ دے نہیں نہیں میں ایک جملہ پڑھن لگا میں دیکھ سا کتنے ہاتھ ہیں جڑے محبت علی یہ چٹ سن تے میں دی زیادت کر سا جندہ حسن ویکھ کے شام تائیں مجلس جاری رانی ہے ذرا جملے دی ونڈ کریا ہے میں پڑھیا کیا ہے تے تساں سنیا کیا ہے جندہ حسن ویکھ کے عورتاں اپنی انگلیاں کٹ لویں اس نو یوسف آ دین تے جندی انگلی ویکھ کے چند دو ٹکڑے ہو جاوے اس نو محمد آ اے ہاتھ کسے تے محتاج نہ ہوویں بھائی ہاتھ اونچا کر کے بولو بھائی سارے حیدری یا علی ابن ابی طالب توجہ ہے سے امام بھائی نے نعرہ ماریا ہے تو دو چار بندے ہیں جنہاں جے بھی جواب نہیں دیتا مولا فرمیندے کسے بھی محفل و مجلس وچ میرے دادے علی دا نام چاہو تو گج کے چاہو بابا جی بسم اللہ سارے بھائی سارے حیدری مولا فرمیندے کھٹا کے نہ چاہو ودھا کے چاہو سونا کر کے چاہو سائل پوچھے مولا اگر تہاڈے دادے علی دا نام اتنا سونا کر کے چاہوی اس دی کوئی وجہ کائنات دیاں خوشیاں چہرہ امام تے آئی مولا فرمایا اللہ دی پوری کائنات واحد اک نام علی ہے جس نو کسے محفل و مجلس سے چاون تو بعد بندے نو شرمندگی محسوس نہیں ہاتھ امام زمانہ دے قدمہ تے مل سوئن کدرے بھی چامن تو بعد میں کیا کیا جندی انگلی وے کہ چاند دو ٹکرے ہو جاوے اس نو محمد آدھے جندے جندے گھر محمد پلدا روے جی جڑا بھائی نے حکم دیتا ہے اس نو سرکار ابو طالب آدھے نور دے دو حصے نکدا نا محمد اکدا نا علی ہے عرشان تے دعا دے نام اللہ نے رکھے فرشان تے دعا دے نام عمران نے رکھے ایک دنا محمد رکھیا ایک دنا علی رکھے اور کون محمد کہ جنہی تعریف چلا پورا قرآن اتار چھوڑے قرآن ادادار بیٹھو میں ایک چہرے دے مزاج تو واقفہ میں ایک لفظ آکھن لگاں
ساڈے برادران اہل سنت دے کالم گزرن نواب صدیق احمد بپالوی انہیں قرآن دی تفسیر لکھی وا مظفر شاہ جی حاشیے تے فلک دین محمد مصطفیٰ دی آمد فی بیت عمران عمران کے بھائی موشن گھر میں محمد مصطفیٰ دی آمد ہوئی عبد المطلب دا آواز آیا عمران اج ذرا عبداللہ بن کے محمد نو ہتھاں تے چا دیکھے تعارف کیسا ہے ہتھاں تے چایا سرکار عمران پہ فرمیندے لوگو اے عام محمد نہیں ان دا نام محمد ہے ان دے چہرے چ نور دی لائٹ نکل دی ہے جتھو جتھو لنگ جاوے دادا دے ہاڑے پھلاں دی خوشبو آندی رہندی ہے لوگاں اے عام محمد نہیں زلفاں دیاں ولیل ایزا ساجا ہے نا مشکاں دیاں ولیل ایزا یغشا ہے نا بینی دی من من الف شہر ہے چہرہ اینا مطلع الفجر ہے اکھی چ سرما ماں سانی البصر ہے لوابے دہانی دا اینا آتینا کل کوثر ہے اشاعت دی کتاب المبین الحمدللہ رب العالمین تبلیغ دی صراط مستقیم ہے اور آپ جڑا ہے فما ارسلنا رحمت للعالمین جملہ دسو سی کتنے بندے جڑے مولا دی ولایت تلے بیٹھے نا آواز محمد ائی الجزاء لسان الا لسان احسان دا بدلہ احسان ہوندا ہے محمد پیار پالنے والا چاچے عمران میرے تے کیتا احسان ذرا دس نا ادھار کیویں لہاوا اللہ دا آواز ہے محمد پریشان نہ ہو تری احمل فیل ہوے تیرا رچپ ہوے علی دا ظہور جوارے کعبہ چ میں کرے سا محمد دیر نہ لاوی علی نو ہتھاں تے چا کے آنکھ دے وی چہرہ وجہ اللہ اکھاں اللہ ہاتھ ہاتھ اچے بھائی ہاتھ اچے حیدری صاحب بھائی صاحب حیدری بسم اللہ بابا جی زندگی دراز ہو اے بابا جی پورے ملک وچ مولا دی ڈیوٹی دین دین اور بابا جی اے بابا جی ایویں نہیں آندے بھی سارے ہاتھ چاو اے علامہ ڈاکٹر طاہر القادری تے بندیاں سوال کیتا جی بسم اللہ جی انہاں کہ جی اے شیعہ مولا دا نعرہ مار دین تے بڑا ہتھ اُتے کر کے نعرہ مار دین اسی بھی نعرہ مرین دے ہاتھ نہیں چاہنے مرین دے ہاں نعرہ آج دس سفر ہو گئی آن دے سال دس سفر تک واہ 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 کرو ڈاکٹر صاحب دے جملے دی قیمت پوری نہیں ہوندی انہاں فرمایا تسی ہاتھ کیویں چاہو تے او کیویں نہ چاہویں انہاں کہیا تہاڈا امام انج بنیا ہے انہاں دا امام انج بنیا ہر بندہ ہاتھ چاہوے غدیری نعرہ حیدری یا علی ابن ابی طالب جی بسم اللہ بسم اللہ بسم اللہ زندگی ہو میں ایک لفظ اور آخ دے ماں مجلس دا مرکزی جملہ جتنی مجلس پڑھ چکے ہیں ساری ایک پاس سے جملے دا وزنک اور عزت ابو طالب دا جملہ اس تو بڑا جملہ میرے کل کوئی نہیں میں سارے بول کے جواب دے ہو تقریباً ہر روز اسی مجلس ہاں سن دے ہو اگر کسی دا بیٹا کسی جگہ تے بیٹھا ہوئے پتر کسی دا پیو آ جاوے تو اس دا حق بندہ ہے بابے دے احترام کھڑا ہو جاوے بابے واسطے جگہ چھوڑ دے مثال دے طور تے اگر امام زمانہ ممبر تے ہوویں مولا حسن عسکری آ جاویں تو بھائی فرق امام زمانہ نوں اٹھنا پوسو اگر مولا عسکری ممبر تے ہوویں مولا علی نقی آ جاویں تو مولا عسکری نوں مسئلہ چھوڑنی پوسو اگر مولا تقی آویں مولا نقی نوں احترام وچ کھڑا ہونا پوسو اگر مولا رضا آویں مولا تقی نوں استقبال وچ کھڑا ہونا پوسی اگر مولا موسیٰ کاظم آویں مولا رضا اٹھنا پوسی اگر مولا جعفر آویں مولا موسیٰ کاظم نوں مسجد چھوڑنی پوسی اگر مولا باقر آویں مولا جعفر صادق نوں احترام وچ کھڑا ہونا پوسی کتنی ایک دعا دے سکدے ہو عزت ابو طالب تے اگر مولا سجاد آویں مولا باقر اٹھنا پوسی مولا حسین آویں مولا سجاد نوں مسجد چھوڑنی پوسی اگر مولا حسن آویں مولا حسین نوں احترام وچ کھڑا ہونا پوسے منڈی باوزین آلے ہوتے پورے ملک دا مجمع علی آمین شارا امام آن اٹھنا پوسے ابو طالب آمین بارا امام آن اے ہاتھ مولا دی ذری نہ لگن میں سا بولو ہے ذری بسم اللہ صحیح بسم اللہ جی بسم اللہ سارے بھئی سارے
حیدری جی بسم اللہ جی بسم اللہ علی آمین تو یار امامان اٹھنا پوسی ابو طالب آمین ایک توڑی اجازت ہوئے تو ایک اور جملہ دے وہاں ان لوگ جو آدن بے جناب ابو طالب نے کلمہ نہیں پڑھیا تے نکاح پڑھے کلمہ نہیں پڑھیا کوئی ذاکری دعویٰ ہے ہی نہیں غلامی دعویٰ ایک طالب علم دی حیثیت وچ ممبر پاک دے توسل دے نال حلالیاں چاخ رہے ہیں جدہ جناب عمران محمد دا اتنا بڑا نکاح پڑھ سکتے ہیں چھوٹا جہا کلمہ نہیں پڑھ سکتے اگر سیر نہ ہلاو زبان ہلاو اجازت تے دے جناب نو نکاح دے خطبے دا ایک جملہ نہ سنا بابا جی تسلی تے آو خطبہ پڑھنا ہے مولا دا خویلد بن اسد محل سجے پاسے سرکار حمزہ کھبے پاسے سرکار عمران وچ نبیاں دا سلطان علی دے بابے نو محمد عربی دے چہرے تے پریشانی دے سار نظر ہے فرمایا محمد پریشان کیوں فرمایا میرا اور خدیجہ دا اک دور ہے چھڑا نکاح کون پڑسی کائنات دی خوشیاں چہرے عمران تے سرکار فرمایا پریشان کیوں ہے تیرا اور خدیجہ دا نکاح میں علی دا بابا پڑسا ہوں میں ویکھ رہا سر کسے بندے دا نہ ہلے زبان حرکت چاوے خویلد بن اسد محل سجے پاسے سرکار حمزہ کھبے پاسے سرکار ابو طالب درمیان وچ محمد مصطفی رب دے وڈے وڈے بندے اچ بہ کے علی دے بابے خطبہ شروع کیتا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الحمدللہ الذی جعلنا من ذریۃ ابراہیم و ذر اسماعیل و زی زی معدن و انصار مدھرا و جعلنا سدنا بیتہ و شہر میں ہی وقال من الناس هذا محمد بن عبد اللہ لا یذنب ہی اللہ نہ کرے اگر کوئی مجلس وچ پریشان ہے تو میں اونی پریشانی وچ اضافہ کر دیواں جڑے خوش ہو تہاڈی خوشی وچ اضافہ کرا خطبے دے پہلے لفظ ہیں الحمدللہ اچھا قران آیا ہی نہیں اچھا نبی نے دعویٰ نبوت ہوتا ہی نہیں عقل دا علاج کرا جڑا قران دے آون تو پہلے قران پڑھ سکدا ہے او صاحب ایمان نہیں ہو سکدا ہاں چالو بھائی ہاں چالو حیدری بسم اللہ بابا جی بسم اللہ بسم اللہ سب سارے بھائی حیدری یا علی ابن ابی طالب بسم اللہ اے بابا جی تھوڑا جذبہ ویکھ کے تو دو سطر میں یاد آ گئی ہیں بڑے پرانے ذاکر سطرہ پڑھتے ہوں نے وہ پڑھتے ہوں نے کنجوس مڑتوں کنجوس ہوندہ ہے جی کنجوس مڑتوں کنجوس ہوندہ ہے تے معصوم ازل تو معصوم ہوندہ ہے علی دے دشمن دے سنگ نہیں ہوندے وہ عادتا تو معلوم ہوندہ ہے جھولیاں بھر کے جاؤ بھائی جھولیاں بھر کے جاؤ علی دے دشمن دے چلو میں چار سطر ہوں اپنے موضوع جو پڑھ دینا زوار آتا ہے جڑا شان عمران دا نہیں سمجھا ہوں دی سمجھو عقل مسافر ہے جڑا شان عمران دا نہیں سمجھا ہوں دی سمجھو عقل مسافر ہے انصاف دی این پا مالی ویچ این فلسفہ سوچ تو وافر ہے اور جے کار میار محمد ہے تو صرف زوار کو اتنا داس تو جالی چوم کے حاجی ہے جس چاہ کے پالے آئے کافر تو چا کر کے حیدری تو جالی چوم کے حاجی ہیں جس چاہ کے پالے ہیں جے کافر ہے ابو طالب تھے کیوں وہ دی اولاد رولائی گئی بسم اللہ عمران جے کلمہ نہیں پڑیا کیوں وہ دی اولاد رولائی گئی سر ننگے وچ بازار آندے کیوں شہر با شہر پھرائی گئی ایڈی عزت مالک علی دھیاں بازاراں ترول کے مر گئے دردان لے لوگوں مصائب دے عاشق لوگ کل انشاءاللہ صبح 10 بجے زندگی رہی تو شفقت آباد انشاءاللہ حاضری ہو سکتا ایڈی عزت دا مالک علی پتر دا کفن کوئی نہیں دھی دی چادر کو کچو عابد لوگ آدن 10 محرم گزر گئی ہے تشہی آجے بھی نہیں تھک دے ایجے بھی مجل سچ ماما بہنانو نار علا کے رونے آزمانہ ستندسی سکھوں رونے وقت سجاد نے
کیسے وہ گزارا ہوگا. نہیں نہیں شاید میں سمجھا نہیں سکیا, پھر سنو میں کیا آخیا. وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا, نام زینب کا جو لوگوں نے پکارا ہوگا. وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا, نام زینب کا جو لوگوں نے پکارا ہوگا. جندی اجے ہائے نہیں نکلی, میں اگلا لفظ آخ دیواں. سینہ کی نوک پر رو پڑے پھر مولا حسین, کیوں پھر سکینہ کو کسی شخص نے مارا. بسم اللہ, جوانی نصیب ہوئے ماں پیو دے نصیب ہوئے جنہ ہے دس سفر علمدار کربلا دی اور موجزے علی مجلس ہے. میرا دل اس مجلس ہے, میں تھوڑے واسطے ایک دعا کراں. ذرا سارے جھولیاں پھیلاؤ, جھولیاں پھیلاؤ سارے. پالنے والا حسین مولا دے آخری سعادہ واسطے, اللہ بی بی بطول دی سڑی ہوئی چادر دا واسطے. پالنے والا جتنے آئے نہ خوشیاں یہاں نے سنت, کنا نتنا کریز کدے دھیاں آلا دھیاں لے جاوے, بہن آلا بہن لے جاوے, جندی بڑھری ماں لے جاوے. مالک اللہ انہاں ایک واری شام دا او غریب والا قبرستان وکھا جتھے سجاد ایک چولے چ بہن دفنا. ہائے نکلے بھائی, ہائے نکلے ازادار دی, میں نوکر ہاں ماتمی دا نوکر ہاں. میں بسم اللہ کراں لگ کر مالک تو نو بی بی دی او قبر وکھاوے. ازادارو تسی زیارات تے جاؤ, سب تو زیادہ جڑا رومن دا مقام ہے نا. جدو میں گیا اکثر مولا دے ظاہر بیٹھے حسین مجلس وچ, بندے ایسے ہوندے ہیں ساڈے قافلے چ, بندے ہیں جنہاں سرکار وفا دی ذریعے تے سر جھکائے, ہانج نہیں آئی, منظوری نہیں ملی, مظلوم کربلا دی ذریعے تے سر جھکائے مگر ہانج ہی نہیں آئی. جڑے بندے کربلا نہیں رنے بازداد شاہ جی, جڑے بندے رام نہیں رنے, انہاں بندیاں نوں میں بچیاں دی طرح سسک سسک کے روندا ویکھیا. کرو سوال کیڑی جگہ تے جدا سالار اعلان کر کے آ کیا سامنے رباب دی زخمی کنا لی دھی دی کبا. میں اس پہ لگتا جنہ دی آئے نکلیے دھیاں تے بہنا دا کوئی دکھ نہ. جی میں نوکراں بابا, میں بکراں, بسم اللہ کر. جی میں بسم اللہ کراں. بڑی منظوری علی, بڑی روحانیت, بڑی درد مجلس ازا اور سین معصوما دی ذری دے بارو نا ایک سلام لکھیا کھلوتا ہے او ساڈے نال مولی صاحباں نوں نا پھر ترجمہ کر کے او زائرین نوں سنایا. اتھے پھر سانو لوگ سنبھالنے اوکھے ہو گئے. حق کیویں بندا ہے اس کو بعد میں نگے پڑن دی ضرورت نہ پوے. تیرا اور میرا بارہواں امام کا فرمیندا ہے میرا سلام ہوے شام دی اس کم سن قیدن تے جن دے دران دے کنڈے پاندان کا دور لہے گئے. بسم اللہ بسم اللہ بسم اللہ. جڑے ہائے کر کے رون دے ہو اپنے دکھا چنا رو. جی میں نوکراں بابا لکھوریا. جی میں بسم اللہ کراں. ایک اور سلام پڑھ دے ماں مولا دا. تیرا اور میرا بارواں امام کا فرمیندہ ہے میرا سلام ہوئے شام دی اس کم سن قیدن تے جس اکھاں دے سامنے پیو دی شارا کٹین دی. میں بسم اللہ کراں لکھوریا کا. مالک تھانوں غریباں لاؤ قبرستان وکھاوے. اسے غریباں لے قبرستان وچ ایک بی بی دی قبر ہے. جڑا بھائی نے حکم دتا ہے میں ایک جملہ پڑھنا چاہنا. سین ملکہ زنجبار جدو میں گیا میرے نال بندے انہاں کہ سی آزادہ کہ اس بی بی دی قبر ہے جڑی جتھے زینب نو بھرا یاد ہے اوتھے بھرا بن گئی جتھے بابا یاد. میں بسم اللہ کراں جتھے بابا یاد اوتھے بابا بن گئے. جدی اجے ہائے نہیں نکلی جتھے ماں دی لتھی ہوئی ردا یاد. سچے بھائی سچے اوتھے ردا بنی ہے مسعود. چلو میں تن مندر بنا کے وکھا دینا دربار دی کیڑی حالت. اے بی بی آلیا کھلوتے نا تے کو جناب فضا پردہ بنے. کئی علماء لکھ دن دربار دا 40 گھنٹے دا نرواز, کئی آدن 95 گھنٹے دا نرواز. میں جو تھوڑے سامنے ممبر تے کھلوتا کوئی میں نس کے نہیں آیا, حوصلے نال آیا. سارے شیعہ سنی برا بیٹھے ہو, ذہن وچ ڈر بھی کوئی نہیں, میرے خیال ایتھے قاتلاں دا رش بھی کوئی نہیں.
تھوڑی دیر ہوئی ہے میں پڑھ دیاں پھر بھی مجلس پڑھ دیاں تھکداں تا سجے پیر تے زور دینا وا تھکداں تا کھبے پیر تے زور دینا وا فضا علماء دن بھاویں ہے 40 گھنٹے تے بھاویں ہے 95 گھنٹے پورے نروار وچ گڈری فضا بی بی عالیہ دے اگو نا سجا پے بسم اللہ بسم اللہ بسم اللہ نا کھبا پیر تھا غرض کی ہے بی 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 قدم کیوں نہیں چاہے بی بی قدم تا نہیں چاہے متا کسے ظالم دی پلیت نگاہ بی بی دے قدم تے نہ پے ونجے اور اے وعدہ کیتا ہے نا بی بی آخری ویلے رسول اللہ نو آکھے میرے دل وچ بڑی حسرت ہے رسول اللہ فرمایا فضا کیڑی حسرت بی بی آکھے میری بڑی حسرت ہے جے تے زینب جیونا ہے میں فضا جیندی رہاں رسول اللہ فرماندے ہیں فضا زینب لا زندگی کیوں منگدی ہیں بی بی ادی زینب لا زندگی تھا منگدی ہیں جد اد رات دا ٹائم ہوندا ہے نا اد رات دے ٹائم شبیر اپنے حجرے چوں نکلدا ہے عالیہ زینب سلام اللہ علیہا اپنے حجرے چوں نکلدے ہیں بڑے امیر ہے بڑے نواب ہے بندہ جڑا سسر تے ہائے نہ کر سکے رو کیا دی اد رات دے ٹائم نا بھرا بہن دے سامنے زمین تے اک نقشہ بنیندا ہے تے بہن بھرا دے گل وچ بھئی پھا کیا دیے گل دا جواب دے تیری پوری جاگیر وچ میری قبر دی جا کوئی بسم اللہ بسم اللہ بسم اللہ میرے مولا مینوں طاقت دےویں میں اگلی گل سمجھا لیا اے جوان برداشت کر لویں دھیاں تے بہناں دا کوئی دکھ نہ ویکھو آزاداروں با مظفر شاہ جی لوگ گلاں کر دین گلاں کر لینیاں سوکھیاں علمدار کربلا دا مجمع میں سید ہو کے تواڈے کے ہاتھ پیا بندا جڑے گلاں کریں دے نہ انہاں نوں جا کے اک دفعہ پوچھو بھئی قبر تے اک رات بانا اوکھا ہوندا ہے اوکھا ہوندا جو کوئی نہ پورے 35 سال بی بی عالیہ دی قبر دی مجاورہ بن کے جڑے درداں نال رون دی عادی انہاں قبر دی بہاری بی بی والا نال دے ویا تے قبر نال گلاں کریا رو رو کیا کیا زینب زینب زخماں دا کی حال ہے عزادارو کینو مولا سجاد آکھیا ماں واپس ول جلوں سمجھو تو گل نہ رومن والی نہ ماتم والی ہے مولا دی قسم ہے سمجھو تے گل مرن والی ہے اماں واپس ول جلوں بی بی ادی سجاد کیڑے پاسے اماں وطن بی بی ادی کیڑا وطن سید آدھے وطن مدینہ سجاد دے کڑیاں لے ہاتھ چوم کے پیا دی سجاد میرا وہ مدینہ ہے جتھے زینب دی قبر بی بی آدی تو لوگ گزر سین تو نڑو کون دسے سی بھئی تا کون ستی پی بی بی آدی میں ارکاف لے لن دسے سا شریعت ولایت بچا کے یہ حسین جی امیر کو ہا کے ستی پی بے لوگ گزرے نانا تے بی بی آپ پانی بھر کے دے وے تے جدہ کوئی قافلے در رئی سردار جے بالے پاسے حد کریا تے بی بی آکھے نا تو سا میرے منگنا لی سمجھے آئے میں تو مستور آدن حسنین ماں کر کے سڑے نے بل توڑی محبت رو میں زیادہ نازم آواز آدار ہو انو چڑھ پیا 95 ہجری 5 محرم انو بی بی دا آخری ویلا آیا ہے انو تیرے اور میرے امام انو ملی یہ زہر ولید بن عبد الملک دے اتھو اللہ دی لانت ہو ویست بے شمار یارہ پوترن امام دے چار دھین چھوٹی دھیے جنہ نام فاطمہ ہے دعا منگو شالا کسی دی دھی دے سامنے ہوں دا پیو دنیا تو نہ ٹرے عزاداروں انو مولا نو زہر مل لیے انو بی بی دا آخری ویلا آیا ہے قبر تے مٹھا مار کے پیا دیے زینب ہون میں تھک پئی دلوں دعا نکلی ہے بھائی جنہیں ستر تے ہائے کیتی ہے زینب دس میں کن بلاواں قبر ہل گئی ہے ہولے ہولے آواز ہے ماں کربلا لے ڈھیر زخمی اماں کربلا چو کسے نو نہ بلاویں اماں مدینے چو کسے نو سد مار جڑے لفظاں تے روندے ہو نا اے ادب دی دھرتی ہے میں ادب دا لفظ آکھواں بی بی اوکھی اٹھیے مدینے دو منہ کر کے پیا دی سجاد سفراں دی سنگتن تھک پئی بسم اللہ کراں میں بسم اللہ کراں جندے جگر تے لفظ اثر کیتے ہوندی ہائے نکل گئی
میں بسم اللہ کرا سجاد سفراں دی سنگتن تھک پئی ائی مولا سجاد دے کناں تے آواز پئی سیدہ دے نما تہاڈا ہی آخری ویلا آ گئے میں غریب نو اظہار مل گئی ہے بھج پیا تیرا باغ پر امام بابے دے قدماں تے ہتھ لا کے تے ہیں بابا کہندے نال گلاں کریندے ہو سیدہ دے باقر لال میری انگلیاں دے درمیان ویکھ باقر آدن میں ڈٹھا ہے کوئی مستور ہے جندا کپڑا جڑی دنیا تو ٹرن والی ہے بابا کون ہے سیدہ دن سنجان تری دادی فضا ہے تے بابا تہاڈا ہی آخری ویلا آ گئے اس جملے تے ہائی نے کریا ہے جویں جنازہ اٹھدا پیا ہوے بابا تانوں چھوڑ کے میں کیویں جاواں سیدہ دن پہلے جا کے شام دادی نو دفنا میں نج وی یاد ہے جدا شام دے تنگ بازاراں وچ ٹردا ٹردا میں تھک پاندا ہے فضا میرا موڈا ہلا کے آ دیے سجاد ٹر میں فضا جو تیرے نال بسم اللہ ماتم قبول ہوئے ماتم قبول ہو ہر رگ بس پئی میں پہلا وین کر دینا تھوڑا جہا آواز بدھا دی ہے انو علم امامت نال باقر امام شام میں چاہیں انو بی بی دا قبر تے مت ہے ہولے ہولے آواز ہے ضعیفہ میرا سلام ہو بھی بی بی سر چاہے کون ہے آواز ہے میں ملک الموت ہوں بی بی اجازت ہے تھوڑی روح قبض کرن آیا ہل گئی آلیا دی قبر بی بی پہلا وین کر کے آدھی ملک الموت تے گل دا جواب دے جنگلاں چ کون ڈٹھئی جڑا مینوں کفن پوا جنگلاں چ کون ڈٹھئی جڑا میں فضا دا جنازہ چاہے تہاڈی ہائے نکلیے جنازے دا نام آیا پاسے نال آواز آئی اما نہ گھبرا میں آ گئی بسم اللہ بسم اللہ کربلا اے بھائی کربلا اے بھائی کربلا اے میں بسم اللہ کراں جی میں بسم اللہ کراں جڑا رنگ پیا بندا اے بابا جی نہ برداشت نہیں کرنا غازی دے علم دی قسم اے ہلی اے شام دی نگری ہولے ہولے آواز اے سجاد اے سجاد نہیں دادی میں باقر آ گئی باقر دے دو ہاتھ بن کے آ دیا اج پک لگ گئی اے دائی دائی ہوندی اے کہ ہو پویا سجادا پویا مینوں ہاتھ نال قبر چلاویا پتھر دلا دا میں سامان ہی نہیں قبر دا نام اے بھج پیا تیرا باقر امام گل وچ نہیں پا کیا دے دادی گلے نہ دے میرے بابے نو زہر میں یاد آ دے میرا بابا لہرے دا سرت ماتم سرت ماتم دا پرسا اظہار جائیاں دی حسرت علم دی قسم اے کوئی نہیں تواڈے ہاتھ نہ پڑن والا تواڈے ہاتھ نہ پڑن والا کوئی نہیں مجبوری آئی تے عباس دیاں بہناں دی اے آزادارو گلاں پیاں ہون میں نوکراں بابا میں نوکراں اپنے دکھ وچ کدی ہائے نہ کرے آزادارو گلاں پیاں ہونیاں یا بی بی دا روح پرواز کر گئی اے ہن جتنے سید بابا سناد شاہ جی وکھیا میرے والے پاسے جتنے سیدوں میں معاف کریا ہے بی بی دے مصائب میں پردہ نہیں پا سکتا غسل و کفن میں پاڑی نہیں سکتا میری طاقت ہی نہیں شام دے جنگل بی بی دا جنازہ تیار ہویا ہے حبش دے چار شہزادے نے جڑے قافلے دے نال گردیاں دین یحییٰ داؤد دا موڈا ہلا کے آ گئے سامنے ویکھ کوئی پیوارا سر تے ماتم دا پرسا پڑھو یار جڑے ماتمی بیٹھو مجلس میں نوکرا بابا سامنے ویکھ کوئی بیوارس جنازہ ہے او سانو ماں دی ائی جدا بیوارس جنازہ ویکھو تے کلا نہ چھڑیا ہے آزادارو یحییٰ ٹردا آیا امام دے نیڑے آیا ہے رو کے آدھا ہے او جوان جیڑی جنگلاں چ مر گئی ہے تیری کے لگ دی سیاد آدھا ہے میں غریب دی دادی مر گئی ہے آدھن کیا منشاہی ہے باکر آدھا ہے کوئی منشاہ نہیں تو آدھا انتظار ہے صفا بناو میں جنازہ بڑھاوا آزادارو صفا بن گئی ہے یہ یاد ہے جوان جنازہ بڑھا سے مانو ملن غریب آلے قبرستان پہ ویندیا باکر امام گا گئے اچھا وین کر کے آدھر داؤد اجازت دے تیری ماں دا جنازہ داؤد آدھے کیڑی اما کل جبائی پا کے آدھے جیڑی مار گئی ہے تیری ماں لگ دیئے ویچا جنگل کارا وہ بلائے پاک
کے راج ہے میری بھینا رولنا انج نہیں بھائی انج نہیں انج نہیں انج نہیں رویے ایویں جی علی دیاں دھیاں چاندیاں ہیں محسن آنسو قبول ہو میں ہو سکتا ہے بواسنا اچھا جی وکھیا ہے میرے علی پاسے ہو سکتا ہے اس لفظ تو بعد میں نگے پڑھن دی ضرورت نہ پوے انا دہاڑیاں شہادت پڑھیے مگر اے جملہ میں نے پڑھیا پتہ نہیں علم دار کربلا وچ منظوریاں میں تاپیا پڑھدا یحییٰ ٹر رویا ماں دے میت تے آیا ہے ماں دے چولے تے نظر پہ گئی ہے پاک کر دیا تو ہاتھ بن کے آتا ہے تو آتے برتن دھوتی رہی ہے پیسے تک اینو کفان پواوا ادا دے نارو آسا اپنیاں ویچے دفنایا سیادا دے نارو میری پھپھی نو کفان کوئی جڑے سر دا ماتم پہ کریں دیو زہرا جائیاں دی حسرت ادا کر رہے ہو جی میں بسم اللہ کراں سیدہ دے نروہ اپنیاں وی دفنایا ان جتنے ماتمی ہو ذرا ہاتھ بلند کرو جتنے علمہ لے دے ماتمی بیٹھے ہو الحمدللہ ہر بندہ ماتمی ہے چٹائے ویڑ پڑا ہر بندہ سر دا ماتم کرے ان میرے دے کرو سوال بی بی دا روح پرواز دے آلیہ دی کبر دے ہویا ہے آج بھی شام اچ بی بی دی کبر سین ماں سوما دی کبر دے نالے سید معافی دی ہویا ہے پترہ ماں دا جنازہ چایا ہے جتنے ماتمی ہو ہاتھ ماتم واسطے تیار کرو تاؤ دادا ایک جگہ ایسی آئیے تیری ماں کا جنازہ آدھے میں ڈٹھا ہے جنازے دے تھلے کو چھوٹی جائی کبر ہے آدھے میں ڈٹھا ہے چھوٹی کبری جو دو رسیاں لے ہاتھ ہولے ہولے آواز آیا ہر سفر دے سادے سردہ ماتم ہائے نال رہیے ہونا ہو گئی ہے وطن نہ تیارے میں شام جرور رہے ماشاءاللہ دو اعلان سن لیجئے خطیب اہل بیت علامہ عمران عباس مظہری صاحب کی طرف سے شیخوپورہ کی مجالس میں ایک خوبصورت اضافہ واہ حسرتہ کے نام سے یکم دسمبر کو مرکز